بتی هم که بون نوبت شاهنامه امروز خم سی اولین باری شاهنامه رستم و سهراب به لوری بخوام سی حضرات یادی کنیم ز فردوسی وقتی که سهراب به دنیا یا به شهر سمنگون حدود 9 سال اسبی که اوفته من دو جر جنگ اخویا بگرده زدین رستم خبر بردن سی رستم که پهلوانی اویده ز تورون یل شرب نام مدعیس نوابین ایرونیا جمونم نداره 12 سالنه به دک وند شیرون هر مالنه نداره مدعی به میدون جر خلاصی نداره ز شیرون نر رستم ندارم نشان به فشنادنم زمین یلو گمونم نداری ز رستم خبر ندونی چجوری ایاه بجر ندارم ز حال تهمتن خبر ای گردی ایر تا بگردم بجر دالی بخواه زدین شکالش نبوفته به رو ز چین و ز ماشین و روم و ختن نبیرم هورزی گل اهرمن کجا ره بردم به هاماورو به البرز که یا به مازندرو چو پیلی نشسته به بالای زین یهو کنده و بیل رخش از زمین به سهراب بگم مو گردم بگرد دلم سی دل داد یاه به درده به این سال کم سی فشنت به جر نرونه چه هاکین ریده به سر ز بازو بده هر شداری نشان نبرن رگی را بکرده زبان کشیدن چو گرزان ورلار یک ای داده ای زمین زیر پاسون ویده بدک حلاجی نکردن ز گرزا به سر به تیق برا هر دو ویدن به جر پس این وی گره سوندم مال شو چینو منده و کفت رهدن زدو جوابی ندید ز پیر دوار نهشتست که فندین یاره بکار چینو کینه برده به شیر جوان شو بازی که مرغی نکرده نشو یپانه به پای کرورد جفت بلند اسم کرد و به هاک اسم کف خس وند ورلار او شیر نر شنو که ز چنگس نیاه بدر ز ترسی که شاید وریسته به پا به سینس بدانو که تیقه به جان اکمنی بگو ای پیاه دلیر که رسم دلیرون بردی زویر ای تو بیری به چنگال ما چی اسیر چو گوری که وصل به چنگال شیر نشونی اگر داری ز خویش و ز کس بگو تا نرهده ز لارد نفس
پارس به رستم گو مهرهان زلارم درار بسا کن بجوری نشونی زیار بدون ارک ماهی به دریا روی چو آستاره ور آسمو واروی و یا جور مرغی بیاهی به پر نه مشکل بری جون سالم به در اگرده به دینت کر زال پیر شروع باه وفتی به چنگال شیر یکین ابینیز ایرونیا خبر الرسونه به زابولیا که سهراب اویل به دین پور زر به نامردگی کشته آبید به جر کیسن زباهی شیر شدید به تی مهرهان یهو قرمنی به اردی دراهین به دعوی ببینین چه کردم به اولاد خم به پیری گمانم که واو بیم گم